halkani waa dhulka horumarka ee nimcada daasoon waa dhul baaxad weyn ku fadhiya waa dhul qaniya laakiinse hodanimadiisa aan weli la daafaydin bulsho hadda baraarugtay ayaa u kacday horumarka ummadooda iyo deegaanadooda waa ururo shakhsiyaad muxsiniina oo dareemay in tabantaabo lagu taabagalo ururada gaarooday damal bilgub samawade najaax midnimo iyo kuwo badan oo aanan halkan ku soo koobi karin waa kuwa hadh yaabeen u taagan sidii bulshada reer miyiga ay uga baahitiri lahaayeen tiirarka asaasiga nolosha sida baahiyaha waxbarashada caafimaadka masaajidada beeraha iyo ceelasha biyaha bale ciise waa mid ka mida deegaanada ku teesan wadada cad ee deegaanka salaxley waxay dhinaca koonfur bari ka xigtaa qiyaas dhan 15 kiilomitir xagga qool caday markaad dhex joogto deegaanka bale ciise 4 jiha waxaa ka xiga isla markaana ay u dhaxaysa deegaanada kale ah baha dhamal qori jabley reybeedka iyo qool caday barnaamijkeennan waxaynu daaha kaga faa'iidaynaa horumarka waxbarasho ka deegaan ahaan iyo ka bulsho ahaan ee ka taabagalay deegaankani فبارك ربنا فيما قضينا من الأيام بارك في خطانا ونبقى ما حيينا في وصال وجمع الخير بالإحسان بانا فيا رباه بارك جمع بر أبار لحدي السبحني ما أيان وفتي كوبان وقبحني ديغان كبالي عيسي وحنان أجيهي سندين عاي ودد السلاحلي أنقو قرشها يوكو باديهي warbixinta deegaanka iyo ka qaybgalka furitaanka madrasada xiftiga quraanka kariimka abaar 2 saac kadib waxaanu soo gaarnay deegaanka bale ciise sidii aanu ka wareysanay odayaashii ka qayb qaatay dhiska iyo yegleelka deegaanka bale ciise waxay noo sheegeen in bale ciise la soo degay وبالقرآن أعمرنا ربنا وبالقرآن أعمرنا ربنا هل من معين النور حتى بلغنا فرحة تعلو سماء هذا بديقان كبال عيسى أول عيتو من جرسدي وديقان حول رغتا وحانا كنو البلشب بدن كواسو ستال تيلا وكليالا waxbarashada diiniga iyo tamaadiga ayaa si toosa uga hirgashay deegaanka bale ciise waxaana loo dhisay dugsi hoose dhexe malcaamad quraan iyo masjid weyn oo hadda dhismihiisa gabagaba uu sii taagan yahay dagaal lagu qabtaa tirid lagu qaadaa siyaarad lagu qaadaa suusi lagu qaadaa dadku waxa baraarujiya wixii bilaa salaada waa lagu baxaa weerada miyiga waa loo baxaa siyaarad baa lagu qaadaa si dadkan gaabiyey walaalaheena maslaxaa u gaabiyey jaaska loo keeni lahaa waa lagu dadaalaa waa lagu baxaa alladiina aamanuu wa tatma'innu quluubuhum qaybta xifdiga quraanka kariimka ayaa horumar weyn uu ka gaaray deegaanku jiilal yaryar ayaa lasoo saaray 2 sano ee u dambeeyey kuwaasoo si heer saraa u bartay quraanka kariimka iyo culumta asaasiga ee shareecada islaamka waxay ardaydani hore u ahaayeen kuwa aan wax akhriyin waxna qorin se shaqadoodu ay ahayd adhiga raac iyo neefka soo lis hadda indhahaaga ayaad ku arkaysaa
حتى إن يسبدلين موقال كودا إيه وليبا هكسيقودا وحبرشو مدرسة وحين فرني لابد كنت ضبيه طبعاً كبشي سجالات الحمد لله إنك وحين فرنتي أقول لبس هني حوجي سد حسنه مدرسة مركي هراء أريد جوكت عاد ويرد ما رنتي الافتتاح هيي لكن لح بلوت كده مدرسة عاد بيوصل بسنتي وحين حكولي جن جنبي هولك حاجة كسر كده أركي سنة ير مدى سنة دا كور أرديد وحي أهايين كوغيد هوستي وحكو برانايي لكن وحا سودان وحا وديغان كو هايستا إن لورد ما يسريد اسم مدرسة قرآن أو كاكو من صدح فصل أو واوين أو لوغو تلقالي إن أرديد قرآن كا دبايشا إيه ولي بردحان تلقاق إلاليو إن تايدغان إيان كلام كالي وحانا هيرجلسي هبلها قربة جوكتا محسنين تاكمي دوبي أرركا من نمو انتي اي فرنات أرديد وحا قرآن كي دمية شان أردي شاني لاباتن أردي كلا نبشان لابد كنكو لاباتن كبش اللحاد اي صواب بحيان إن شاء الله انتي آنو كو قدتيني واربحين تديغان كا وحا نسو قاري وفتيقي محسنين تاها ايدي سي مدرسة دا او اي هقا منيسو قدومي فتح الخير وحانا اي كلمة كتري فوريتان كوريتين تم الدرسة ده يدو ددوينها ديگان كاني لو ذاك تلوين لوغ فايدي سن كرايو لسمها مدرسة داني سيدا ابراهيم شاقي يناي نقل في المرتو صالر بولا يهي ما ننتي عروت هذا دي بتهبين كدو مركا كل يغان كلا مرقلبتي انتي قيشا اسكا تشوشي واحد برطا قرانك صدح لا وقته وقيبية وقته إلا هذا القيار معها وحوي واحد كلنا الله هاي الروح ذكرية إلى هاي هاي نقل لي وكل إلا هذا ذكية مددي كومنات أو تري أورك من نمو وحاوهير قلية إن أورديسو سيداد مدرسو دو دو قرآن كريم كا كاسو كير قلية ديگا نبادنو ميگا وحانو سيدو كلاي سوردك حدقين مدرسة دي السقالات تاسو اي كهير قليين ديگان كحاد كالرعسان اللي بحقاو دماء وچيدوين كواوين ارقا من نمو ايو اساسين هبلها قربة جوك تاه ايا اها انو الا ايقنا تندا قولو قدسو ما داما اي كشاقين ايان لسيدة مدارس دا قرآن كريم كي يوليب مساتد دا تاس او رسولك صلى الله عليه وسلم انو قد يهير قليين وحانا مدرسة داني سيوه دا تيره يا حاريك اوغا تيرين هوغان كا من نمو ايو ولي بهال دور كا ديگان كا بالي عيسي تدوينها ديگان كا يا سيدبا وغفر حسنا دافور كا ايو ولي بوريتين تا مدرسة دان لوردي سي وحانا ايوغو قيريسان سيدبا وغد عيين هوغان كا من نمو ايو ولي بادامان حمنا كلا دواني ارو كا من نمو اين مركاني وافكي ديگان كلا كو حضايا أفكي من نمانا كو حضايا إن كنت أورقا من نما خيريقا وحو مدلا وصلنا ضوضا وقبتي وحانا قبانين كنت مسؤولين تا إيها يدها الدوليقا إيها يدها عالميقا كدب قدر شرف نلو سميي وحان اسي جايسني ابار لبدي دوغرنمو هلكا يمقال دار قيسام تاسو سفر كنوغو سودا مادي قول ايا شرف علي بفضل الله قلبنا منانا